ادا ما شمارا بریکنگ حالے دئیں کہ کیچ ءِ دمگ شاپک ءَ لوگے ءَ گیس ءِ سلنڈر ترکتگ۔ تراک ءَ نوزاد زالبول ٹپی بوتگاں، ٹپی زالبول اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ ٹپیانی تہا 13 زالبول نگیگیں جاوراں نیوی ءِ بالی گراب ءَ کراچی ءَ برگ بوتگاں۔ لوگ ءَ سور ءِ درگت ءَ زالبول کنور ءَ دزگٹ بوتگاں کہ اناگت ءَ گیس ءِ سلنڈر ترکتگ۔ آروس ءِ لوگ وشی ءِ بدلا موتک ءُ غماں بدل بوتگ۔ ادا ما شمارا بریکنگ حالے دئیگ ءَ ایں کہ کیچ ءِ دمگ شاپک ءَ گیس ءِ سلنڈر ترکتگ۔ تراک ءَ 19 زالبول ٹپی بوتگ۔ ٹپیانی تہا 13 زالبول نگیگیں جاوراں نیوی ءِ بالی گراب ءَ کراچی ءَ برگ بوتگاں۔ ادا مئے گوما وش نیوز ءِ بیورو چیف کیچ ءِ ماجد صمد لائن ءِ سر ہمراہداری کنگ ءَ۔ جی ماجد صمد، چے اپڈیٹ اَنت تئی گورا اے تراک ءِ؟ جی، رحمان جان، اے تربت ءِ دمگ شاپک ءَ یک لوگے ءِ تہا گیس سلنڈر ترکتہ، 19 زالبول ٹپی بوتگاں، ٹپی ئیں زالبول تربت ءِ ٹیچنگ اسپتال ءُ لنتیں اچک ٹپی کہ استاں ہاں پرائیویٹ اسپتال ءَ سر کنگ بوتگاں۔ اے 19 زالبولانی تہا 13 زالبول سک باز ٹپی بوتگاں۔ ایشانی کہول ءَ تربت ءِ نیوی ءِ واکدار ءَ گوں رابطہ کتا اور نیوی ءِ بالی گراب ءِ ذریعہ اے 13 کہ گیشیں کہ ٹپی، باز ٹپی بوتگاں، ایشاناں کراچی ءِ علاج ءِ درگت ءَ برگ بوتا۔ و کہول ءِ مردمانی ردا اے ویل ماسٹر حامد نامی مردمی ءِ لوگ ءَ بوتا۔ ادا یک سوری بوتگ و ماسٹر حامد ءِ چک ءِ آروس انت و زالبول ای ساعتا برچیا کنور کنگا بوتگاں و برچیا وتی کہ آ نشتگاں گیس چالو کتا و ایشانی کہول ءِ مردمانی گوشگ انت کہ 5 منٹ ءَ چہ پد سلنڈر ترکتا و برچی لوگ ءِ توکا سوری بوتا، باز وشی پدر کنگا بوتا، بلے ویلا چہ پد لوگ ءِ توکا غم ءُ موتک ءِ ماحول دیما اتکا۔ اچھا۔